ما كذب الفؤاد ما رأى۔ دروگ نہ بست دل ءَ ہرچی کہ آئی ءَ دیت۔ چہ ما رأى ءَ مراد چی انت؟ اے بابت ءَ اختلاف ہست۔ لہتے گوشیت مراد جبریل انت و لہتے گوشیت کہ مراد اللہ پاک انت۔ آیا محمد صلی اللہ علیہ وسلم ءَ اللہ پاک ءِ دیدار بتگ یا نہ؟ اشی بابت ءَ اختلاف ہست۔ اما عائشہ رضی اللہ تعالی عنہا گوشیت کہ واجہ ءَ اللہ ءِ دیدار نہ بتگ، بزاں ماں آگاہی ءَ۔ صحیح البخاری، کتاب التفسیر، سورۃ النجم۔ بلے چہ ابن عباس رضی اللہ تعالی عنہ ءَ چہ و دگہ لہتے صحابہ و تابعین ءَ چہ روایتیں کہ واجہ ءَ دنیا ءِ تہا اللہ ءِ دیدار ءِ شرف رستگ۔ صحیح مسلم ءِ تہا کیت، ابن عباس رضی اللہ تعالی عنہ بیان کنت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ اللہ واب ءِ تہا دو برا دیتا۔ کتاب الایمان، باب فی قوله تعالی فکان قاب قوسین او ادنی۔ و چہ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما اے روایت ہوں بہ سند صحیح ثابت ایں کہ آ گوشیت واجہ ءَ شپ معراج ءَ ہوں اللہ ءِ دیدار بتگ و آ دلیل چہ ہمے آیت ءَ زیری۔ زاد المعاد لابن القیم۔ و ابن کثیر گوشی، اے بابت ءَ یک جماعتے چہ سلف و خلف ءَ بزاں گوستگین و آؤکینانی آئی ہمراہیں۔ تفسیر ابن کثیر، سورۃ النجم۔ علامہ شنقیطی صاحب اضواء البیان گوشی کہ صحیح ہمش انت کہ واجہ ءَ شپ معراج ءَ آگاہی ءَ اللہ ءِ دیدار نہ بتا، بلے واب ءِ تہا واجہ ءَ اللہ ءِ دیدار بتگ۔ اضواء البیان، سورۃ الاسراء۔ و چہ آیت ءِ پشت و دیم ءَ ہوں ہمے زانگ بیت کہ ادا مراد جبریل انت، نہ کہ اللہ۔ و صحیح ہمش انت کہ علامہ شنقیطی بیان کتگ۔ واللہ اعلم بالصواب۔